السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في درس اليوم. هذا الدرس إن شاء الله سوف يكون عبارة عن مصطلحات حول الملابس. ففي هذا الدرس قدمت لكم مجموعة من المفردات لإغناء رصيدكم اللغوي الفرنسي، ولكي تتمكنوا من التكلم باللغة الفرنسية بسهولة. إذن فأول شيء هما الملابس. الملابس باللغة الفرنسية les vêtements. les vêtements les vêtements. فانتبهوا هنا E تكتب بأكسون circonflexe. V accent circonflexe. Donc les vêtements. فنبدأ بسروال. سروال بالفرنسية هو un pantalon. يمكنكم أن تعيدوا معي المفردات. Donc un pantalon. قميص. Une chemise. Une chemise. Une chemise. معطف. Un manteau. Un manteau. Un manteau. رداء من الصوف. Un tricot. Un tricot. Un tricot. فانتبهوا هنا tricot تكتب بالتي في آخر الكلمة ولكن لا ننطقها. donc un tricot لا ننطق تي. وبالنسبة للتريكو فأصل الكلمة هو رداء الذي يصنع من الصوف كما هو مبين لكم في الصورة أسفله. تنورة. une jupe. une jupe. une jupe. فستان. une robe. une robe. une robe. سترة. une veste. une veste. une veste. pyjama أو منامة. un pyjama. un pyjama. un pyjama. فالكثير من الناس يخطئون في بيجاما ويقولون une pyjama. فالصواب هو un pyjama لأنه pyjama non masculin يعني غنستعملو un pyjama et non une pyjama. d'accord. وزرة أو بدلة. une salopette. une salopette. salopette هو هي هاد البدلة تسمى une salopette. سروال قصير. un short. un short. un short. وأيضا نقول بالعربية short. قميص. un t-shirt. un t-shirt. un t-shirt. قميص بلا أكمام. un débardeur. un débardeur. un débardeur كما هو مبين لكم في الصورة. فهذا القميص بالنسبة للرجال والنساء يسمى ديباردور. أي قميص بدون أكمام يسمى ديباردور. الحجاب بالفرنسية هو le voile. le voile. الحجاب هو le voile. وبالنسبة لهذا الثوب اللي كيرتديوه النساء كيغطوا به الشعر نتاعهم فيسمى un foulard. un foulard. وبالنسبة للفولاغ تكتب بالدي في آخر الكلمة ولكن لا ننطقها. إذا قبعة. un bonnet. un bonnet. un bonnet. فبالنسبة للبوني تكتب بدو ان. دو ان يعني اثنان من ان. un bonnet. وأيضا تكتب بالتي في الآخر ولكن لا ننطقها. القفازات هما les gants. les gants. les gants. وشاح. une écharpe. une écharpe. une écharpe. قبعة. un chapeau. un chapeau. un chapeau. قبعة صيفية. une casquette.
une casquette. Une casquette. فهنا casquette تكتب ب2 T. casquette. ربطة عنق هي une cravate. Une cravate. Une cravate. عقدة الفراشة، فهاد النوع من لي كرافات يسمى عقدة الفراشة، وبالفرنسية نو بابيون. نو بابيون. فنو هي عقدة أو ربطة. بابيون هي فراشة. بابيون هي فراشة. دونك نو بابيون. جورب une chaussette. Une chaussette. وجوارب هما des chaussettes. Des chaussettes. Une chaussette وجورب وجوارب هي des chaussettes. D'accord. حذاء une chaussure. Une chaussure. وأحذية des chaussures. وبالنسبة ل une chaussure يعني بالنسبة للحذاء فهو يعني حذاء النساء والرجال. Les deux كيتسموا une chaussure ou bien des chaussures. داكوغ. يعني ماشي غير حذاء نتاع النساء اللي كاين في الصورة، لا. حذاء رياضي une basket. Une basket. Une basket. فانتبهوا هنا إلى كيفية كتابة باسكت، تكتب ب SK. باسكت. حذاء طويل une botte. Une botte. Une botte. فانتبهوا هنا بوت تكتب ب2 T. بوت. فشبشب كما هو مبين لكم في الصورة، فنقول يا اما شبشب يا اما خف منزلي. داكوغ. دونك يسمى يا اما une pantoufle. Une pantoufle. pantoufle. يا اما un chausson. Un chausson. دونك une pantoufle un chausson هو خف منزلي أو شبشب. D'accord. Sandale une sandale. Une sandale. Une sandale. صندل الحمام les tongs. يسمى ب les tongs. Les tongs. بالنسبة لملابس الشتاء les vêtements d'hiver. Les vêtements d'hiver. l'hiver هي فصل الشتاء. دونك ملابس الشتاء أو ملابس فصل الشتاء les vêtements d'hiver. وبالنسبة لملابس الصيف أو الملابس التي نرتدي في الصيف les vêtements d'été. Les vêtements d'été. دونك l'été هو فصل الصيف. l'été هو الصيف. les vêtements d'été هما ملابس الصيف. وبالنسبة للملابس الداخلية هي les sous-vêtements. Les sous-vêtements. Les sous-vêtements. فبهذا كنوصلوا لنهاية الحصة. نتمنى تكونوا استفدتوا معنا في هذا الدرس وتكونوا تعرفتوا على مجموعة من المصطلحات اللي غادي تساعدكم في إغناء رصيدكم اللغوي. فنتمنى إلا كنتوا استفدتوا من هذا الدرس تبارطاجيوه أو تشاركوه مع الأصدقاء نتاعكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة. وما تنساوش تدعمونا بجيم أو لايك وتشتركوا في القناة اللي ما كنتوش مشتركين من قبل وتضغطوا على زر الجرس باش توصلوا